موسو ماڇي ڪون ڳڻي ٿو سنڌ لئه ڪهڙا پنڌ ڪيا ۽ ڪهڙي ڪهڙي هنڌ ڪيا. سنڌ لئه ڪهڙا پنڌ ڪيا ۽ ڪهڙي ڪهڙي هنڌ ڪيا، هو ڪهڙا ڳوٺين راڄ روليو، ڪهڙا پوٺا پٽ هليو، پئي رئيس وڏيرو خوب کليو، پر هو پنهنجي پنڌ هيو. پئي رئيس وڏيرو خوب کليو، پر هو پنهنجي پنڌ هيو. جهرجهڳ هن پي شاهه پڙهيو، ٿي کاهوڙي وه واهه پڙهيو، سرويچ پڙهيو، استاد پڙهيو، هن سنڌ جو بي فرياد پڙهيو. جهرجهڳ پي هن شاهه پڙهيو، ٿي کاهوڙي وه واهه پڙهيو، سرويچ پڙهيو، استاد پڙهيو، هن سنڌ جو بي فرياد پڙهيو. موسي ماڇي ڪون چيو ته ڳالهه سموري فرضي آهي. موسي ماڇي ڪون چيو ته سنڌ منهنجي ئي قرضي آهي، آخر تائين ڪون مڃيو ته ڳالهه سموري فرضي آهي. گهر گهر به ٿي ڳالهه ڪئي، هر در به ٿي ڳالهه ڪئي، اڻ ٿيڻي بس ٿيڻي آهي، اڄ نه سڀاڻي ٿيڻي آهي. گس گس جهونگاريندو هليو، گهٽ گهٽ هونگاريندو هليو. هي رات هي رات رات ٽري هي ويندي نيٺ، اجڙيل ساوا ٿيندا کيٽ، پنهنجا ٻيلا جون ۽ ٻيٽ، سنڌڙي پنهنجي جيندي نيٺ. ويو انڌو ٿي موسو ماڇي، آء بچي بس پيري پاڇي. ويو انڌو ٿي موسو ماڇي، آء بچي بس پيري پاڇي. هو يار سنڀاري مرڪي پئي ٿو، فاضل ساري مرڪي پئي ٿو، ڪون ٿڌو ڪو ساهه ڀري ٿو، ڪون ٿڌو ڪو ساهه ڀري ٿو، پوٽي کان اخبار ٻڌي ٿو، وچ ۾ کنگهندي سوال پڇي ٿو، ان ۾ سنڌ جو حال پڇي ٿو. وچ ۾ کنگهندي سوال پڇي ٿو، ان ۾ سنڌ جو حال پڇي ٿو، رات لڙي جو پنهنجي پٽ کان جلسي جو احوال پڇي ٿو. رات لڙي جو پنهنجي پٽ کان جلسي جو احوال پڇي ٿو. وقت اکين تي آندي آڌي، پر ان اکين سان موسو جاڳي، ديس اندر ڪو جاڳ ڏسي پيو، ان ۾ سنڌ جي سنڌ جو ڀاڳ ڏسي پيو. موسو ماڇي ڪونه ڳڻي ٿو، سنڌ لئه ڪهڙا پنڌ ڪيا ۽ ڪهڙي ڪهڙي هنڌ ڪيا، ڪهڙي ڪهڙي هنڌ. مهرباني.